نبي سب فرمو عالم بنيو کیا بنيو اگر نا عالم بنيو کیا طالب علم بنيو اگر نا تت بنيو کیا علم بوجو دانسان کم از کم سطابق اگر نا تت بنيو کم سے کم اہل علم سے کریو محبت پانچوانا بننا حلاکت میں جاؤ گے اہل علم سے بوز پانچ روز بھی تو نمائز گزار کیا مگر نمائز گزار لوس وضو خطر آب پانچ گناہگار یہ چھنا درزگا تاتوس راپی دا سوزن تاتینو بچن گیزر تاتینو بچن دال آلو گنڈ دوت مفتی شیخ الحدیث مفتی عبدالرحیم صاحب مد بخص کن پانس تیمو بچائر کور باتک انتظام چاہی ہون انتظام شوڑن خطر کو رکنا پانچ گناہگار ہیں مگر یہ شور کہنے پگل سفرش یلچہ وضو کرنا ہوت کان سکر سفرش کرنا یلچہ کان ہٹھ سب کھاونا ہوت ایک اس رات اس تمہیں ٹھیل نہیں ہوت سکر نہ سفرش نہ کہہ رہے کہ نہ ات حدیث پاکس وہ چوز بیاخ ورو کیا وہ چوز اگرچہ مومنہ سو تریش گلاس چاونا ہوت سکری چاہت پر سفرش اگر چا کوئی شراب چھو چاہنو مت اگر چا کوئی ڈریم علیمون چھو تھیشنو مت اگر چا کوئی غلط تعلقات چھو تکوئی گار مورم کوئر سے جتمو تھیشنو اس کت کوئی تھون غلط تعلقات تم نننا جہنم اس بانا سکت جوان چھو بد مرزاک میت چیا اسیل گونک چھنا کرن پیر صاحب چھو عجیب کلام لکھ عارفانہ کلام دپن یہ تنہائی میں چھنا گونا گسن روب چھو سونا میں بندہ نوائن جت سکونج نوائنے بوئے کیا بکرائی پارد چیت کر پارد بیت کیا کر توب کر جو سب کر بیت کیا کر ماں جوان اگر رات اس کرن نے کان گونا سبن یوتائن نیم یارم پھولائن فیس بکس کھائیڈن اس کو رات اس یہ بھج کری شراب جو یوتا ڈریم الیون سن یوتا یوتا ہے نا نیتا شو کریں تو تائیں بہن نے کیا ام سن چو رب سن جلال اس دعوت یہ ہوئی یہ انسان گناہ گیسی انسان چو بشر پانین گناہ ماس ونن ہاں سبب بان کی نیک پھالا گناہ نا اگر تریش گلاس چالو سکری سفرش اگر شراب چالو سنی نا گہنم اس امی گچ ہمیش نیکن ہن درس دین گنہن ہن درس اچھو بونتا نکتہ آخریون جگر گوش جوانن بوز کالچن اللہ تعالی بچائی ریکارڈ یا اچھن فلم ناچ گانا یا کان پوشت اچھن غلط چیز ام کھولی نیتس کیا کھولن آج چھو میں فیس بک سری چلا ہوں انسٹاگرام سری چلا ہوں چھا نا انکار کری تو یہ شریف کا چھوٹے سوری چلا بزر شیط ووری چلا ہوں دے سب کری چھوٹے سوری چھے چلا ہوں جوان ان بوز کہا تھے ریکارڈ کورن فیس بک اس اپلوڈ انسٹاگرام اس یہ شونگ موبائل اس تھون لاک موبائل تھون سائیڈ اس یہ جوان گزریو اوہت روات موس ریکارڈ چھونا پاکن سوچنا لوگ بوزن یہ گزریو یہ تروک نے کابری موس یوتائن سو ریکارڈ چالن تینو گوہ بال چھمیس کابری مو چالن گری کرن ڈینیٹ گری کن میں پاسورڈ پائی پاسورڈ چھتنا پانسی ہے تھومت سوچنا کابری موزی ہائی افسوس کوئی جوان اس گو شوک ناجائز دوبن بتاو کوئی شکوئی سی گلت تعلقات چاہتا تیس تو بھائی یار چی ور بسا دی دو تیس جوڑیت غلط تعلقات جوان رود گار مورم کورشت آٹھن ورین زنہاز بدکریم از مبتلا پانچو کاسن مانگن تو حجد اس یا اللہ مغفرت یا اللہ مغفرت میں این جگرہ یل یل تم بدکری کرن وبال چھوی پیٹ اینی گیسن گونہ سادو اگر کنسا تنہوئی مز گونہ گیس کنش چھاپ کریو چھاپ کریت کر توب روب کری ماں دوستن ایزن منم کی یارن ایزن منم کی
واتس ایپس چھ سٹیٹس تھاوز چشی نفر زاد وچھن سٹیٹس کھار حدیث شریف لیکھ سٹیٹس صلی اللہ علیہ وسلم زاد نفر پڑھن نہ ضرور یہ چھنا اجر چالو تتھ چھ تھون ریکارڈ دویو ہاتھو نفر بوجھ 30 سیکنڈ ریکارڈ ہیلو ٹون چھ تھون فون چی کانہہ کرن سہ چین گناہ گار کرن وبال چھ چالو نائت شریف تھو مت تھو نائت شریف تھو سیودی رنگ مسجد منز یخ زہ کرکھ نہ موبائل سائلنٹ تھیکھ ریکارڈ لاگت من شیخ ژور ہتھ نفر بوزن ریکارڈ مسجد من شیخا وبال چھ چالو وین دپو تہ نہز اشی تیل پھشت چھنا روب چھڑیا بالکل نا امید چھن گژھن نا امیدی چھ کفر ہا ہا جوانو نا امیدی چھ اللہ تعالیٰ کر کمن کمن مغفرت ترمذی شریفس من حدیث کت من روایت چھ کرن حضرت ابو ہریرہ رضی اللہ کیا فرماون بیان کو رسول اکرم صلی اللہ علیہ وسلم نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمو جہنمس من آسن قیامت من شخص دزن تم تلن جہنمس من کریکہ ناد کیا تلن نہ بلائے لگے ست دان تو لاش نکت کیا تلن کریکہ اللہ تعالیٰ فرمائے تلائی من یور آئے ان اللہ تعالیٰ فرمائے تہہ کیاز تلو کریکہ ناد یہ ترمذیس من تم بند زن عرض دپنس یا اللہ اس دپ ث بلائک اس دپو اس پہ کر تو رحم ہاں ہاں کیا کرت اللہ تعالیٰ فرمائے میون رحم تہہ پہ یہ تھی گھو تور یہ تہ مے تھمت چھو یعنی کت جہنم کت یتھے اللہ تعالیٰ یہ فرمائے اخ نفر نی ٹکھ کیا نی ہے دو حض کیا نی بیاکھ نفر ترائے اخ قدم تو دی پاک کن نظر ربس کن بیاکھ قدم ترائے تو دی نظر ربود سان بیاکھ قدم ترائے تو دی نظر اللہ تعالیٰ فرمائے تلا یمن کری دون میری آلو آئے ان ایک اس فرمائے اللہ تعالیٰ چیکیز نیت دو یل میں ونی گاز جاننے مز بے نبیز یا اللہ میں موند دنیا اس میں زہر چون کیا مونم نہ صبح نہ شام نہ وتوی نہ بہوی ہمیشہ کر نافرمانی مے دب آز فرمو ژے یا اللہ گاز جہنمس مے دب آز مانو دزن تو چھ دزن آز مان چون حکم کم سے کم اللہ تعالیٰ فرمائس آز مون نا یت کریں ضائع گاز جنتس بیس فرمائے اللہ تعالیٰ تلت سوری ہوئی تکیاز اسکے نظر نظر دون قدمس قدمس پہ یا اللہ بہس دون نظر نظر بہ دون ثکرک میں ون آلو ثکرک میں مغفرت امی اسس بیاکھ بیاکھ قدم تراون ثکرک ون آلو ثکیا کرک میں اللہ تعالیٰ فرمائس چا چھے امید بہ کرے معاف اہن حض یا اللہ امید چھے امید اللہ تعالیٰ فرمائس آز تہ کرت نہ امید کی ژتی جنتس اللہ تعالیٰ چھ آسان پیاران پنن بندن یم کار یم کرن توبہ بہ کیا کرکھ امی چھ درد سن اللہ تعالیٰ فرماؤن یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان اللہ تعالیٰ کے فرمائے تھے یا ایھا الذین آمنوا اے ایمان والے نہ نہ تیل پہ نہ کافر تمن کس دی امید تو کافر اللہ تعالیٰ فرمو اے انسان انسانس من کافر تو آیا یہ عیسائی تو مرزائی تو شیعی تو سنی تمام اے انسان ما غرک بربک الکریم ژے کم چیزن کورکھ مے کریم ربس نش دور ہم تو ما علم کرم ہے کوئی سائل ہی نہیں ہم راہ دکھلائے کسے کوئی راہ روئے منزل ہی اس کس ہاؤ واس کانک چھن مانگ نہیں یہ لنے شدایت منگوئی اس میں تک مانگن تو رب اس موئی پھی اس چھو دوان منز تکرن اوور ایکٹنگ
تچھا سمجھے سیون حضرت علیہ فرماون وضو کریو جوان ہن پٹھ نماز پڑھو بزرگن ہن پٹھ دعا کریو بچن ہن پٹھ بچیل دعا چھنا منگن تم چھ گسن مائلس اگاد ایز دونا تچھا وچھ مت 5 روپے نس گاڑی بازر اس چھا تم دبن مائلس اوبجی مین ہو گور اوبجی اندن 300 سن ڈرس لگے بلا یہ کار کو پینٹ تچھا سمجھو يا هومن هون پیٹھ ہم کمپوزر اب جی مین گڑ چھا سندر دانے نقلی گان سا درن سا نقلی گان اس سمائن ہے شور چ اگائی گسن تمس تھا تو یل تمس شو گسن کن چیزو تمس تھا تو یہ نات لاش روپے بند نہیں سو دبی نہ مجھے گاڑی چاہیے 50 روپے تمس کے لاش روپے حضرت علیہ فرمان دعا کریو بچن ہن پٹ کمن ہن پٹ ربس گچھو اگائی دی یعنی کہ تیز کریو مانگ من تیز تو تائن ما وچھو تھود کیا یہ تائن مانگ پھیرا کتاب ما چھو واقع آخ یہ چھو اکثر بیان کر بنی اسرائیل اس مزو شکت آخ ستن ورین اس پنیس بتس کرنا آلو یا سنم یا سنم یا سنم ستی وہر چور سکسر نگر مزنیر یا سمد اللہ تعالیٰ فرمز لبیک یا عبدی فرشتو کر عرض یا اللہ امی حاج کوری ستھن ورین پینجز بوتس آلو تین دیتو سن جواب آلو گفتو لس چون نائم مبارک نیت ربا چی دیتو جواب اللہ تعالیٰ فرمو بیداری مز کرو ستھن ورین بوتس آلو تین دیتو سن جواب کی آلو گفتو لس چون نائم مبارک نیت یہ لمن بیت جواب دیمز بوتس میں ربس فرق کیا روز جوان چھ گسن نو امید شیطان سن گوڈنچ محنت چھ روزن سہ چھ دون توب کرن سہ دن مکر توب سہ چھ کوئی لاکٹ تا کر پھرا خاندر کرت پڑ پڑ نماز دون مس کیا دون ہتا کرتائن ڈرگ سمگلنگ بنا فی الحال مکان زپر ان گاڑیا واڑیا پت کر توب کیا کر دون مس ون یل جوانس بچارس گو احساس کیا گوس یہ دپن بکر توب شیطان چس تراون وسوس دپن چس چنا کری روب ما یل سو چیت کری ما پنجاب شکھ وشن کلوری جنتس ترائیس وسوس کیا ترائیس جس پت آسن بچور بچ گمت کیا نا امید شان دپن تا میا کر کر روب ما نا امید اور اللہ تعالیٰ چو نا پسند تیم یم نا امید گیچ نا امید چون گاسون تیدی بھی روب کو تا کرما اتائب من الذنب کم اللہ ذنب اللہ یہ لئے توب چکرن گناہ گار گناہان تو توی چکا سن زم چن گناہ سن کن وہ اندھے پیتا نحاد چھ دکھائی سو وعد ایس کر روب ماف بیدی مو زبان میں سنجا نحال اس تھاپ اگن روب کرما مگر ندامت سان منجوس ساری زمین بر آسمان سات آسمان سمندر جنگل مکان گلی کوچ تمام صغیرہ کبیرہ گناہ اگر گئی گسن گسن مسلمان است اگر گئی بشریت تقاض ربز دب ربا نکر ماف آخ گناہ تھائی نہ تیتی سوری مٹائی رب چو گفور رحیم سچ ماف کرن لو اس کرو کون ساڑھ نو چھ نماز بس بکر اختتام ساڑھ نو چھ نماز اس کرو کام سائت حسن ہے کیا اشت اس کرو ان کے مسلم میں اراد اس کرو توب کیا کرو بروٹ کن کرو اراد گناہ کرو کیا کرو اراد بروٹ کن کرو گناہ ہاں اگر بروٹ کن گناہ گو اللہ تعالیٰ بچو ان بخشے تکاز تصنو بھی کیا کرے کوئی زمان بحث کرنے کے سوال دوہرو یو اشہدو اللہ الہ الا اللہ و اشہدو ان محمد عبدہ و رسول اشگا وحی دیو اللہ تعالیٰ چھو سون معبود برحق حضرت محمد صلی اللہ علیہ وسلم رب سنگ بند آخری رسول اشو توب کرن شرکس کفرس بدعتن نماز نپڑنس قرآن نپڑنس
دوخ دنس غلط تعلقات غلط گیم گنس اپوز ونس رشوت خوری دینش بغاوت کرنس یا اللہ سون توبتو قبول الحمدللہ رب العالمین مصوب کرن دعا الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين يا الله تشكسون خالق مالك پروردگار تشك شان بود رب يا الله چون رحمت چو وشي چون فضل چو سٹھا بود چون کرم چو سٹھا بود يا الله اشك سا آخ خدا مونمت آخ پنون خالق مالك پروردگار اشك سوري كنسوي اشن چوري كهن يا الله یہ جے سیت ونن یہ چے دل سیت ونن دل سیت تصدیق کرن جے سیت اقرار کرن اچھن سات خدا کی اچھ یا اللہ چے پر سوری و اما السائل فلا تنهر یا اللہ سائلن پزن دک دیون کی اچھ چون خطا کار بند سیاہ کار بند گنہگار بند مگر چنس محبوب سین امتی اش پر تر نظر رحمت یا اللہ یت مجمع ہدایت یمن جوانن ہدایت یمن بزرگن ہدایت یا اللہ اش کر ہدایت عطا سانن ماجن بینن ہدایت سانن کوڑن ہدایت تیندس پردس روش تیندس عزت روش تیندس عصمت روش یا اللہ اج بچاو کبیر ہا گنہ نش اج بچاو صغیر ہا گنہ نش یا اللہ ذلیل گس نش بچاو رسوا گس نش بچاو یا اللہ بدعت نش نجات رسومات نش نجات ہمیش تو دین اس پر دائم قائم یا اللہ ینہ زہ تکبر کرے کہ یا اللہ ینہ زہ تکبر اس من مبتلا گسو یا اللہ پنی حفاظت کر یا اللہ اخلاص کر عطا للہیت کر عطا تقوا پرہیزگاری کر عطا ولایت نور کر عطا معرفت کر عطا ولایت نور کر عطا ولایت خاص سہ کر عطا قدمس قدمس پہ کر پنن دھیان عطا نمازن مز کر پنن دھیان عطا یا اللہ راتس دوس کر پنن دھیان عطا نبی اکرم صلی اللہ علیہ وسلم حقیقی محبت کر عطا یا اللہ اج بچاو بینے مازی نش اج بچاو قرآن نہ پڑھنی نش اج بچاو دوخ دن نش اج بچاو ابز نش جوانن کر راش غلط تعلقات نش یا اللہ بیمارن شفا فائزر بیمار شفا گرن اندر یم بیمار تمن شفا ہسپتال اندر یم بیمار تمن شفا سفر اندر یم بیمار تمن شفا گنتن اروحن مغفرت یا اللہ سن اسماعیل اسماج مغفرت یت کان رشتہ دار گزرو مت تمن مغفرت یت بشتی کر حفاظت یت بشتی بچاؤں گمراہ ان شاء اللہ یت کر قران زندہ یا اللہ یت کر علماء پاد یا اللہ یت کر صلحہ پاد یا اللہ یت کر حافظ قران عالم دین بزرگانی دین پاد یا اللہ یت چ مدرسہ چلن بس کر دن دگری رات چگنی ترقی عطا یم تک بچ پڑھن یا اللہ تم بناو حافظ قران حامل قران عامل قران دینداری کرو عطا یا اللہ اخلاص کرو عطا پڑھناون وال حفاظت اندس علم عمل برکت یت چ یا اللہ حضرت مفتی صاحب بالخصوص حضرت امیر صاحب کی حضرت عمرن برکت یا اللہ ان باقی ذمہ داران چ یم تو علماء حق ربانی چ یس تو علماء تبک چ اندس علم از برکت یا اللہ یزن عمل برکت یا اللہ من کر مضبوط اخلاص عطا پر معرفت کرو عطا یا اللہ یون سای پوشنا یا اللہ یون تربیت کرش نشیر یا اللہ یون صحبت کرش نشیر یا اللہ من کر روش حفاظت مساجدن کر حفاظت خان کا کرو آباد مدارس کرو آباد دینی کل کرو آباد یا اللہ پتر پمتن کر دستگیری اوڑی مائلن کر پرد پوشی بے اولادن کر سوال اولاد عطا بے جوڑن کر سوال جوڑ عطا یم بچ بچ پرن یم کرو کامیاب بے روزگار ان سوز حلال روزگار یم غم پریشانی من مبتلا یا اللہ تمن کر راحت عطا سکون اطمینان کر عطا ام ساری دعا کر قبول و تفعیل رسول مقبول صلی اللہ علیہ وسلم آمین و صلی اللہ تعالی علیہ وسلم